ڇا ٿيو ري خير ته آهي بابا اسان ڇا ڪندو ڇا آهي ڪڍو ڙي چاٻي ڪڍ ٻيو ڇا اٿو اڙي کيسي ۾ توهان کي خبر ناهي اسان ڌاڙيل آهيون ڌاڙيل اڙي اسان توهان کي خبر ناهي ته اسان ڪير آهيون بابا ڪير آهو بابا اسان انچوز وارا آهيون هوڏو سوچيوسي ته هنن کي گهر ته نه ڏيون پر توهان گهرن جي لائق ئي نه آهيو. ادا ڦريو اسڪوٽر نه ڦريو ڦريو موبائل وٺو. نه نه بي صاحب بي ته هو به هو به 10 لک رپيا هڪ هڪ ماڻهو کي گهر جا ملدا ڳوٺ ۾ گهڻا هي وٺ موبائل کپئي نه وٺ. نه ڳالهه ته ٻڌ ته انچوز وارا آهيو ڇا گهر لکڻ آيا آهيو توکي چئي به سائين آفيسر لڳن ٿا تون چئو سائين بک مرون ٿا ڦريون نه. تان پريو اسڪوٽ ڪايو. نه بابا هيڏي ڳالهه ته ٻڌ صاحب ڳالهه ته ٻڌ بابا هيڏي ڳالهه ٻڌ اسان بک کان ڌاڙيل ٿيا آهيون ڌاڙيل نه هياسين يقين ڪيو اسان جو منهنجو ته سڄو گهر ٽهيل آ. بابا ڳالهه اها هئي اسان پريان ويگو بيهائي سي ته هنن مسڪينن جا گهر ڊٿل آهن هنن کي ڏهه ڏهه لک جو چيڪ ڏيون ته هي گهر ٺاهن پر نه هي نه سڌرندا نه سڌرندا. بابا اسان جي غلطي آهي هي اسان جي غلطي آهي صاحب صاحب بس اسان غريب آهيون سائين اسان جي غلطي آهي سائين هن جو به گهر ٺهيل ٿي هن جو به منهنجو اسان جا گهر لکو. بابا توهان گهرن جي لائق ئي نه آهيو توهان ڌاڙيل ڪانبو قرآن تي نه آهيون ڌاڙيل بک وارو آهي اسان جو بک ڪو ڪئي آهي هيڏي ڏس هيڏي ڏس هيڏي ڏس بابا هيڏي ڏس تباهي ٿي وئي اٿن غريب آهن ڀلا ماڻهو لڳن ٿا پيا هنن کي بک بدحالي ڌاڙيل ڪيو آهي بابا هنن کي اسڪوٽ کپي نه ته ڪاهي وڃي نه کپي بابا نه کپي پيو هنن کي هو ٽوڪن ڏيان جيڪو لعنت پوي ها مان چوان پيو چئي نه تون پيو وري مان چوان پيو بابا هاڻي بس هيڏو ڏسو پهرين پهرين نه وڃي ني ڀڳا او با هيڏو ڏسو ڇڏي ته هاڻي اهو اسڪول توهان کي پڳو اسان جا گهر لکو لکن وارو ٽوڪن ڏيو نه يا ڏهن وارو ڏيو ڏهن وارو اسان بيستي به ڪئي اٿئون 2000 رپيا ٽوڪن نه ڀري سگهندا اهي سائين 2000 رپيا ان ۾ گهڻو مال آ انهي ۾ 50 لک رپيو آ 2000 به ڏيو ٿا لکو اسان ۾ ته ڏهن وارو وٺو توهان وٽ 2000 نه هوندا غريب نه نه آهن 2000 ڇو ها ڇو پئسا اسان ٽنهي جا نالا لکو اسان 6000 ڏيون ٿا انهي مهل ئي ڏبو فوٽو توهان جا ڪڍنداسين هتي جو هتي ئي اسان نيٽ تي اوڪي ڪنداسين نه هفتي جي اندر توهان وٽ 20 لک اڪائونٽ ۾ اچي ويندا ماکي جدا هن کي جدا الڳ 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 پوڙيون ٻوڙيون اٿو ته ان جا نالا شادي شادي ٿيل اٿو ها منهنجي ٿيل آ نمبر ڏينداسين ان تي توهان پوڙهن جا نالا به موڪلجو ها هاڻي ٽوڪن جا گهڻا گهڻا 2 2000 سستو ڪم آ مان ڀريان ٿو تنهنجا هر ڪو پنهنجا ڪڍي هلو لکي لکيس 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 با منهنجو نالو لک اڳ ۾ فوٽو ڪڍي هل فوٽو فوٽو به ڪڍ هيڏي هيڏي ٽوڪن تي گهڻا 2000 ڏيو 2000 لک ها نالو آ کيرو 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 لکو کيرو ٻرڙو ها ها علي مراد ٻرڙو 2000 2000 علي مراد ٻرڙو ٻيو اي مير محمد مير مولائي مير مولائي لکي ته سائين منهنجو گهر ڪري پيو مينهون به مري وئي ها فوٽو ڪڍو هيڏو ڦري آ نه هيڏو ڌاڙي ل هيڏو ڦري آ نه لعنت ڪا پئي ته هي اسڪوٽر ڦريندو اڙي هي ڇا ٿو ڪري ڀائيندو اسڪوٽر ڪهڙو آندو اسان گڏ صاحب گهرائي پيو چنڊا صاحب هيا هن کي وٺو وٺو ادا فوٽو ڪڍي ڏئون هيڏا فوٽو ڪڍ هيڏا هيڏا آفيسر نه ادا فوٽو سائين هاڻي معنيٰ گهڻي جو مال آهي هن ۾ هن ۾ 20 لک تنهنجا 20 هن جا 20 هن جا گهڻو ٿيو 60 ٿورو ذهن تي زور ڏيو گهر 50 50 لک ٿيو ته ائين نه ڪري ها ها غريب آهون الله غريب اهو ان تي ننڍي تي ننڍي ٽوڪن تي هلو فوٽو ڪڍايو ها معنيٰ وڏي وڏا آڻ ٿا 50 ها کل ٿورو مڇ کي مٿي هٿ هڻ هن کي هن کي صاحب هيٺ هڻ غريب آ ها غريب آ غريب آ پٽڪي لاء پٽڪي لاء هل ٺيڪ آ اوڪي آ هاڻي توهان ته ٻه ٻه سران کڻو ته خبر پئي ته توهان معنيٰ توهان جا گهر ڊهي ويا آهن. ها ڊهي ويا آهن ڇو؟ ڦرو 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 تون کڻ کڻ معنيٰ ائين هاڻي توهان مطالبو ڪيو سرڪار کي صحيح آ ادا هاڻي توهان مطالبو ڪيو ها ڦري آ هيڏو هيڏو ڦري آ هيڏو ڦري آ هيڏو ڦري آ توهان مطالبو ڪيو ٿا معنيٰ هڪڙو مطالبو ڪيو. سائين السلام عليڪم جيئن ته مان غريب عرضدار منهنجو سائين برسات ٻوڏ ۾ گهر به ڊهي ويو آ منهنجون مينهون به مري ويون ٻڪري به مان بيروزگار آ مان کي راشن جي ضرورت آ مان مان ٻڌايان ٿو مان کي راشن به ڏيو گهر به ڏيو پئسا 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 به ڏيو let me card eight me card به ڏيو ٿورو پٽ پٽ الاهي ڊوئيندو سائين مان غريب good very good V I P رو رو ها رو وڊيو ڪٽ وڊيو ڪٽ هيري هيري هاڻي هي اوڪي ٿي ويو پرفيڪٽ آ يس ٿي ويو هاڻي هن جو ڪردار ڏسون يس پون ٽيما سوجي هلا هل. السلام عليڪم سائين جيئن ته مان آهيان علي مراد منهنجا ٻه گهر ڪري پيا آهن ان ۾ مينهون هيون ٻڪريون هيون اهي به مري ويون آهن. رو رو هيس هيس دا هي هي هيس هيس اوڪي ٿيو. اهي به مري ويون آهن سائين سائين مان ڏاڍو تنگ آهيان منهنجا ٻچڙا بک تي آهن ڪم ڪار نٿو ٿئي هاڻي ڏي ته ڪم ڪار گهٽ فائدا ٿا وتون پر تان مزدوري ڏيون ته تان ڪندو مزدوري ڪندو او پئسا ڏي نه او پئسا پئسا کو ڪندا هل اوڪي ٿيو هاڻي ٺيڪ آهي وي آء پي وي آء شروع ٿي. ڇا نالو ٿي؟ مان جو مير مولا جيئن نالو آ مان ائين ئي هل مولا رو رو پٽ پٽ ڌوڙ وچ مٿي هل تون ڪر ابا قرآن تي ٻه ٻڪريون ٻه ڪڪڙيون ٻه سياڻ ڌاريا مٿي ٺيڪ آ صحيح آ اوڪي ٿي ويو اوڪي ٿيو صاحب هفتي ۾ اچي هفتي هاڻي اسان کي غلطي معاف ڪيو اسان وري ڦر ڪيون پيا توهان کان اسان کي ٿيندو خبر ٿيندو پرواهه نه آهي الله الله وڌائيندو توهان جي ڪري ڪيون ٿيندو پٽ ٿيندو هاڻي اسان وڃون ها هاڻي رو رو نه هي ته ڪجو ڪارڊ هجي ڪارڊ هجي ها ها ٺيڪ آ ٺيڪ هي چئي تو وٽ ها مان ڪري ها ٺيڪ الله وڌائيندو الله خوش ڪندو اوڪي گڏ گڏ ها اچو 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 هاڻي گهر ٻڌايون هلي ڪي نه پوريندا ڀڄي پيو ڀڄي پيو ان ٽائيم ڀڄي پيو تون ڀڄي پيو چائي ڌاڙي لن لٺ نه آڻي هن کي خبر نه آهي ته حبيب زبير ڀائي ٽڪ ٽاڪر ون نمبر جا ٺڳ ائين معنيٰ هاڻي ڪم ٿي ويو هل وري چاچي جو ٽي چار مهينا هن رستي تان وڊيو نه ٺاهجانء ته اهو ڦوڙا ٺهندا مغز ڌري پئسا پئسا پتا ني ڪنهن موٽايا هتي پيا آهن سڀ وتا تمام بهادر بلو ته ايٽ به ڪارڊ نه ماني هلون بهادر گهر ويندا هلون اجرڪ وساريو ٿي سنڌ جو شان آ سائين اسان اسان جي جان سائين سنڌ جو شان اچن ته نٿا هل نٿا اچن ويا خوشي ۾ جبر ڪندا هل هيڏي ته ويا هاڻي چٽا هي ڦيرائي ڦيرائي هيڏي هلو پوء لڳو ته کڻ ڪم ۾ جو باهه ڏي ڍالو پئي.